يوزلي اليوم عايزيد مصطفى كلتاي دا مديني منوري دا مجتبى كلتاي شور داخل دا مديني منوري بخار ماویل راغل مائے د نبیانو د بادشاہ کلیتا اوزڑتا میوی شب آرام بی ادبیو نکڑے دیر پا ادب ممی قتل دخبل اشنا کلیتا بائے بسلام تچنیز دیش من آشنا منظر اور دیر عاشقائے آئین بطل رات لدغ آلہ کلیتا چه سوک ندی تلی داغی ذہن دلتا دخلو سبحان اللہ منوی سوک چی تلی داغ ذہن باب السلام سرگرزی لگیا باب السلام تچیری زدیش مناشنا منظرانو دیر عاشقان بطل رات لہی دغائے آلہ کلیتا یو خوا صدیقائے او ہم مرد جانان پخوا کے او حیران ولاڑو مائے دا علی شیر خدا کلتا درو سلامی وزی بشو ما جانان تکت او دام میویل چی واپس نظمائی در نبی آکلتا درود سلام می وزی بشو ما جانان تکت او دام ویلائے چوا فضن نظم در نبی آکلتا دام دینی منوری نقشہم آغا سے لازڑکی لرمایا او کلب بیاور زمائے دخل دل ربا کلیتا او زچی واپس رات لما واللہ ما رست رست کتائے اور دیر ارمانی تین واپس شم پا جڑا کھلیتا وی آئی زچ واپس رات لم واللہ ما رست رست قتل آئے دیر ارمانی تین واپس شما پا جڑا کھلیتا ہدایت شاہ سائل بیا بدی اللہ اور ولی آئے واپسی گور بیاران شگنڈا کھلتا اللہ دیو بخی نو ہدایت شاہ سائل بیا بدی اللہ اور ولی او واپسی گور بیاران شگنڈا کھلتا